گندگے تو چہ شوکیں کیپے و جالبتر چہ اشیا کیپے توکا خوراکی ہم مان۔ و اشی کہ یہ آدینک انت کہ لوٹی شے گیشتر تزئین بکن۔ بسیار عالی۔ اے کیپ دستی ہے۔ تو وت عکس چہ شوکیں؟ ہاں۔ احسن۔ اے چی ایں؟ گیشتر گوشتاں اے تو ورکانی شما جتگاں۔ یہ پارچہ نمندی، عنکبوتی آدینک، مشکین ساز، چیزا بندیت کرد۔ ہاں، شما آدینک دوچگ ہم شما وتی معلم یاد گپتگ۔ ہاں۔ احسن۔ شما انوں چی کنگ ءَ اتاں؟ قریشی یاد گرگ ءَ۔ قریشی یاد گرگ ءَ۔ قریشی شما کئے یاد داتگ؟ ہم معلم۔ انی تو چی کنگ ءَ ئے؟ قریشی دوچگ ءَ۔ شے لوٹے چی بکنے؟ انی شمئے آموزش دئوک کئے؟ شما پیسر اش زانتگ؟ احسن پہ اے آموزگار کہ وتی دانش آموزاں یک ہنرے سوج داتگ کہ یہ مزنیں بارے کہ پیسرا مثلاً مزنیں مردماں شنگ ماتاں پشم گور دوتا، انو یہ چہ اردی زورنت وتی گداں وت بدوچنت۔ و اشی کہ چہ شما گندوکاں و لوٹوکاں وتی شور و مشورتاں دیم بدئے پہ پایگاہ اطلاع رسانی میارجل۔ منتوار چہ شما گندوکاں پایگاہ اطلاع رسانی میارجل ایں کہ گوں ما را گور و ہمراہ بوتگے۔